ها، هن دنيا تان هليا ويا آهن ۽ پنهنجي پنهنجي مرحومين جي لاء فاتحه پڙهندا. بسم الله الرحمٰن الرحيم الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل علي محمد وآل محمد فاتحه پڙهڻ جو ثواب صلوات ناتن سورتن جو ثواب ان ذڪر جو ثواب محمد علي فاطمه حسن حسين عليه السلام جي معرفت سان امام زمان عليه السلام جي بارگاهه ۾ هديو پيش ٿا ڪيون جيڪو به ثواب انعام بنجي رهبر معظم علي خامنائي جي روح تائين ان سان گڏوگڏ زوار حسين جن جا جيڪي به حقدار هن دنيا تان پٽ سميت انهن جي روحن تائين پهچاء. انهن جا درجات بلند فرماء، انهن کي جنت ۾ جايون نصيب فرماء. مالڪ بنا هن ذڪر جي صدقي دعائن جي قبوليت جي جڳهه يا ايران جي حفاظت فرماء. مالڪ بنا آمريڪا، اسرائيل انهن جي حامين کي نيست و نابود فرماء. جتي به شيعان حيدر ڪرار رهن ٿا، هن ذڪر جي صدقي مالڪ مونٺا انهن جي حفاظت فرماء. گناهگارن جي دعا يا التجا يا دنيا وارا اسان کي بي وارث پيا سڏين، اسان جو وارث پردي ۾ آ، مالڪ مٺا هن ذڪر جي صدقي زهرا جي ٻچڙي امام زمانه جو جلدي ظهور فرما. سڀني دعائن جي قبوليت لاء صلوات. ڪافي ويٺا صلوات جو آواز تمام جھڪو آ بلند تر صلوات. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلندر صلوات. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين. ثم الصلاة والسلام على سيدنا ونبينا وشفيع ذنوبنا مولانا ابي القاسم محمد صلوات. ثم الصلاة والسلام على خيي ووسيعي ووارث علمي علم الاولين والآخرين امير المؤمنين علي بن ابي طالب الصلوات. ثم الصلاة والسلام على آل بيت الطيبين الطاهرين. أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم لو اجتمع الناس على حب علي بن أبي طالب لما خلق الله النار. صلوات. الله توهان سان سڀني جون دعائون قبول فرمائي. بانيان منهنجا به خدا نيڪ ۽ شرعي حاجات قبول فرمائي. خدا انهن جي رزق ۽ روزي ۾ برڪت عطا فرمائي. خدا هن ذڪر جي صدقي تمام بيمارن کي بالخصوص اسان جي استاد محترم مولانا ثابت علي نجفي، استاد نسيم عباس شيخ ۽ سڪندر جي والده ان کان علاوه جيڪي به مومن ۽ مؤمنات بيمار آهن. وڏيرو عبدالستار، مان ائين چوان نالي کڻڻ جي ضرورت ناهي مالڪ مٺا، جنهن به حسين جي عزادار کي جيڪا تڪليف مالڪ پاڻ جون تڪليفون دور فرماء، ان جون نيڪ ۽ شرعي حاجات قبول فرماء، سڀني دعائن جي قبوليت لاء صلوات. بس نالي لکرائڻ جي لاء اسان جا مهمان تقريبن موجود آهن. سڀئي انهن کي ٻڌنداسين. رسول خدا جو فرمان پڙهيو آ ان حبيب جو جيڪو جنهن جڏهن ڳالهايو آ جتي ڳالهايو آ پنهنجي مرضيء سان نه. ٿورو ٿورو ڳالهائيندا اچو ڪافي هيٺ آهو منهنجي لاء. جڏهن ڳالهايائين جتي ڳالهايائين پنهنجي مرضيء سان نه ڳالهائيندو آ جڏهن به ڳالهائيندو آ الله جو حڪم ٿيندو آ مان ائين چوان حڪم الله جو هوندو آ لب مصطفيٰ جا هوندا آهن. هاڻي مان هن مان اندازو لايو ته حڪم الله جو هوندو آهي، لب مصطفيٰ جا هوندا آهن. اگر اهو رسول فرمائي حسين مون منجهايا مان حسين منجهان توجه. جي شهزادي جا بازو بلند ڪري فرمائي من ڪنت مولا فهذا علي مولا ته پنهنجي مرضيء سان نه الله جي حڪم سان. پنهنجي مرضيء سان نه الله جي حڪم سان اگر مان ائين چوان ڪنهن جي تعظيم جي لاء اٿي بيهي رهيا ته پنهنجي مرضيء سان نه ڇو ته سيده چئي ٿي بابا مان تنهنجي ڌيء آهيان تون منهنجو بابو آهين فرمائين ته فاطمه پنهنجي مرضيء سان نه اٿندو آهيان جڏهن جي تعظيم ڪري ته پنهنجي مرضيء سان نه الله جي حڪم سان ڪنهن کي سيني سان لائي ته پنهنجي مرضيء سان نه الله جي حڪم سان ڪنهن کي ڪلهن تي کڻي ڪري مديني جي گلين ۾ سير ڪرائي ته پنهنجي مرضيء سان نه الله جي حڪم سان جيڪو حبيب پنهنجي مرضيء سان ڪو ڪم نه ڪري اگر ڪنهن کي دربار مان تڙي ڇڏي. پنهنجي مرضيء سان نه هن جي. ها جيڪو پنهنجي مرضيء سان نه ڳالهائي اهو حبيب فرمائن ٿا، لو اجتمع الناس علي حب علي ابن ابي طالب لما خلق الله النار رحمت العالمين فرمائن ٿا جيڪڏهن سڀ انسان علي کي امام مڃن ها. توجه! جيڪڏهن سڀ انسان علي کي امام مڃين ها، علي کي رهبر مڃين ها، علي کي ليڊر مڃين ها ته ڇا ٿئي ها؟ حسنين جو نانو فرمائي ٿا، مڃين ها ته خدا جهنم جي باهه کي خلق ئي نه ڪري ها. جيڪڏهن مڃين ها ته خدا جهنم جي باهه کي خلق ئي نه ڪري ها. هاڻي معلوم ٿيو ته جهنم جي باهه ڪنهن جي لاء؟ اچو اچو ته رسول خدا جي بارگاھ ۾ هٿ ٻڌي چئون، الله جا نبي جيڪي خدا کي به مڃن ٿا، توجه! جيڪي خدا کي به مڃن ٿا، توکي به مڃن ٿا، علي کي نه ٿا مڃن ته انهن جي عبادت ڪاڏي ويندي؟ جيڪي توکي به مڃن ٿا، الله کي به مڃن ٿا، علي کي نه ٿا مڃن، انهن جي عبادت جو ڇا ٿيندو؟ بشارت مصطفيٰ ۾ الله جو حبيب فرمائن ٿا، اگر ڪوئي انسان ايتري عبادت ڪري جو عبادت ڪندي ڪندي چيلهه نوي اچي، صفا ۽ مروه جي وچ ۾ ڊوڙندي ڊوڙندي مري وڃي، جبل احد جهڙو سون چاندي الله جي راهه ۾ خرچ ڪري، الله جو حبيب فرمائن ٿا، يا علي! جيڪڏهن توسان محبت نه ٿس، جنت ته ٺهيو پر جنت جي خوشبو به نه ٿو سگهي سگهي. حيدري! سان محبت نه ٿس ته جنت ته ٺهيو پر جنت جي خوشبو به نه ٿو سمجهي سگهي. اهو علي مولا ظاهري حڪومت جون واڳون مليون. ڪوفي جي منبر تي بيهي ڪري حسنين جو بابو فرمائن ٿا، جڏهن حڪومت مون وٽ نه هئي تڏهن به نه کائي غريبن، مسڪينن، يتيمن کي ڏيندو هيس. هاڻي الله مون کي حڪومت ڏني آ. مان علي جو پهريان اعلان اهو آ. جو منهنجي هوندي ڪو يتيم بک تي نه سمهي. ايڏو يتيمن جو سهارو، پر مان ائين چوان علي جي اولاد کي انهن ڏهاڙن ۾ يتيم ڪيو ويو، جڏهن اولاد عيد جي تياري ڪندي آ. اولاد عيد جي تياريون ڪنديون هئن، مان ائين چوان پرديس ۾ زينب يتيم ٿي وئي. الله اڪبر يتيمن جو سهارو علي. ايندا ها رات جي اونداهي ۾ غريبن مسڪينن يتيمن کي ڏيندا ها. ڪوئي جو پڇندو ڪير؟ چوندو مان الله جو بندو آهيان. ڪڏهن ائين نه چئي ته مان حسنين جو بابو آهيان، ڪڏهن ائين نه چئي مان علي امير آهيان. خبر تڏهن پئي آ جڏهن امير جي شهادت ٿي آ. پوء خبر پئي آ ته رات جي اونداهيء ۾ يتيمن جو سهارو علي مولا هيو. يتيمن کي سهارو زينب جو بابو ڏيندو هو، غريبن جي خبر رکڻ وارو حسنين جو بابو هو. مان ائين چوان جڏهن امير مولا جي شهادت ٿي آ، مولا کي غسل مليو، ڪفن مليو، جڏهن شهزادا دفنائي موٽيا، هڪڙو آواز ٻڌائون، هاء منهنجي قسمت! حسن حسين مولا کي ڏسي چوندا، ڀاء قسمت کي روئون ته اسان روئون، جو عيد قريب اچي وئي آ، پرديس ۾ زينب يتيم ٿي وئي آ. قسمت کي روئون ته اسان روئون، ڪير آ جيڪو قسمت کي پيو روئي؟ روايت لکي ٿي، ٻئي شهزادا آيا، شاهه ڏسن هڪڙو نابينو آ، جيڪو مٽي ۾ غلطان لڳو پيو آ، اکين کان معذور آ، هٿن کان معذور آ. مولا حسن ان جو سر پنهنجي زانو تي رکيو آ. ائين ٿا پيار ڪن جيئن ماء پنهنجي ٻچڙن سان پيار ڪندي آ. فرمائن ٿا، اي بنده خدا! قسمت کي جو روئين ٿو، ڳالهه ڇا آهي؟ چئي ٿو، جوان جا اڄ ٽيون ڏينهن آ، نه ڪنهن ماني کارائي آ، نه ڪنهن پاڻي پياريو آ. آواز ڪير ڪرائيندو هي؟ آواز هڪڙو جوان ايندو هو، جيڪو ماني به پنهنجي هٿن سان کارائيندو هو، پاڻي به پياريندو هو. آواز ان جو نالو، جيڪو نالو ڪڏهن ٻڌايائين ڪونه. مولا حسن لا مقاتل چئي ٿو، شهزادا تنهنجو لهجو ان جو لهجو ملندو آ. امام فرمائي ٿو، اهو منهنجو بابو علي هيو، او جنهن کي امت قتل ڪري ڇڏيو، او عيد اچي وئي آ، او زينب يتيم ٿي وئي، او پرديس ۾ زينب يتيم. انا لله و انا اليه راجعون. نظم بقضاه.